السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی ہے تے واپسی دا ہے سفر۔ رہو میݙے نال تے تہاکوں میں ݙساں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن۔ راجدھانی دی کہاݨی جناب، تہاکوں ݙسیندا ڄلاں تے نال نال ایویں سفر وی کریندے ڄلوں کہ کیا تھیندا پئے اسلام آباد دے وچ، کیا خبراں ہن۔ اے ہے جناب موسم، سب توں پہلے موسم دا حال ہے، میں تہاکوں ݙساں۔ موسم جیڑھا ہے اسلام آباد دے وچ بارشیں دا ہے۔ پچھلے ترے ݙینہہ توں مسلسل مینہ کھڑا تھیندے، کجھ وقفہ آندے، اوندے بعد ول شروع تھیندی ہے بارش تے ول ڄلدی ہے پئی۔ بارشیں دا جیڑھا اے سلسلہ ہے مون سون دا، اے ہک زوردار سپیل نہ صرف اسلام آباد دے وچ بلکہ میدانی علاقیں دے وچ وی بارش تھئی ہے اڄ۔ پہاڑی علاقیں دے وچ فلیش فلڈنگ تھئی ہے، لینڈ سلائیڈنگ تھئی ہے، تباہی۔ شاہراہ بہادر سر دے اُتے لاپتہ سیاح جیڑھے ہن، انہاں دی تلاش جاری ہے۔ اسلام آباد وچ جیڑھے کل پیو تے دھی، کل سویر نال انہاں دی کار ڈی ایچ اے فیز 5 دے وچ نالے دے وچ گم تھئی ہئی۔ کل وی ڳولیندے رہ ڳئے رات تک۔ اڄ سویروں فجر نال اے آپریشن تلاش دا ول شروع تھیا، جیڑھا تاحال جاری ہے، لیکن پیو دھی دا سراغ حالی تک نہیں لایا ونڄ سڳیا۔ کہوٹہ اچ وی لینڈ سلائیڈنگ تھئی ہے۔ پنجاب تے خیبر پختونخوا دے مختلف شہراں دے وچ بارشاں تھئن، جیندی وجہ توں ڳلیاں، سڑکاں پاݨی دے وچ جیویں ٻݙیاں رہ ڳئن۔ لاہور دے وچ وی فجر فجر نال بارش تھئی ہے اور شدید بارش تھئی ہے۔ اسلام آباد دے ندی نالیاں دے وچ وی طغیانی دی وارننگ ہے۔ حکام مزید بارش تھیوݨ دی پیش گوئی کیتی ہوئی ہے کہ اسلام آباد سمیت ملک دے مختلف علاقیں دے وچ مون سون دیاں جیڑھیاں بارشاں ہن، اے جاری رہوݨن۔ اے پیش گوئی 25 تک دی تاں ایں سپیل دی ہے، ہک سپیل ٻیا وی آوݨے۔ اے ساریاں بارش دا خبراں ہن جناب۔ گلگت بلتستان دے وچ وی اڄ پورے دے وچ سیلابی ریلے جیڑھا ہے، انہاں نے تباہی مچائی ہے۔ شاہراہ قراقرم بند ہے، لاپتہ افراد جیڑھے کل تھئے ہن، انہاں دا تاحال نہیں پتہ لڳ سڳیا۔ شاہراہ ریشم کوں بشام تک بحال کرݨ دا کم جیڑھا ہے، جاری ہے۔ حکام مختلف مقامات توں سیاحیں کوں اڄ وی ریسکیو کیتے۔ تتا پاݨی دے مقام تے لینڈ سلائیڈنگ نال بند شاہراہ کوں کلیئر کر ݙتا ڳئے۔ ایں توں علاوہ اللہ تہاݙا بھلا کرے، بابو سر بازار جیڑھا ہے، او وی آمد و رفت کیتے کھول ݙتا ڳئے اڄ۔ اے تاں ہن بارشیں دیاں خبراں۔ باقی لودھراں دے جیڑھے لوگ بابو سر دے وچ ڈاکٹر ہن، لودھراں وچ میڈیکل کالج دے مالکان ہن، انہاں the family چ ݙو بندے دا جیڑھا ڈیڈ باڈیز ہن، او مل ڳئے ہن، جنہاں کوں اڄ سڑک دے ذریعے، شاہراہ ریشم دے ذریعے روانہ کر ݙتا ڳئے۔ باقی لوکاں دی تلاش دا کم جیڑھا ہے، جاری و ساری ہے۔ اے تاں ہے جناب بارش دیاں خبراں، موسم دیاں خبراں۔ تے محتاط رہو۔ ایہو ہی آکھساں کہ ویسے اڄ ہک خبر لیہ اچ ہوئی ہے، دریائے سندھ تے جیڑھا لیہ تونسہ پل آ، اوندے نال ہک انہاں نے عارضی بند بݨایا ہا پاݨی کوں ڈائیورٹ کرݨ کیتے۔ او بند وی ترٹے، جیندی وجہ توں جیڑھیاں قریبی آبادیاں ہن، اوندے وچ پاݨی ڳئے، لوک متاثر تھئن۔ تے ایویں ہی دریائے ستلج، بہاول نگر، چشتیاں، انہاں علاقیاں دے وچ وی، تے دریائے چناب دے وچ وی، چنیوٹ، جھنگ، انہاں علاقیاں جیڑھے کچے دے علاقے ہن، زیر آب آئن۔ سندھ دریا دے وچ پاݨی دا ہک ریلا آندا پئے پچھوں، او ظاہر ہے اڳوں تے ویسی۔ سندھ دے کچے دے علاقے جیڑھے ہن، انہاں کوں وی خبردار کر ݙتا ڳئے۔ اے ہن سی موسم دیاں خیر خبراں۔ اپݨے آپ کوں وی محفوظ رکھو، محتاط رہو، اپݨے اہل خاندان کوں وی محفوظ رکھو۔ ہݨ آندے ہیں 9 مئی دے مقدمات۔ ظاہر ہے فیصلے کل شام کوں تھئے ہن۔ پنجاب اسمبلی دے اسپیکر ملک احمد خان بھچر کوں سزا 10 سال دی ملی تے رات جیڑھا ہے ڈاکٹر یاسمین راشد، سینیٹر اعجاز چوہدری، محمود الرشید، ایں توں علاوہ سابق گورنر پنجاب عمر سرفراز چیمہ، انہاں کوں وی 10، 10 سال قید دی سزا مل ڳئی ہے۔ مخدوم شاہ محمود قریشی کوں 9 مئی دے مقدمے توں بری کر ݙتا ڳئے۔ چھی ملزمان کوں 9 مئی دے شیر پاؤ پل دا جیڑھا مقدمہ ہا، اوندا فیصلہ سݨایا ڳئے۔ ایم این اے احمد چٹھہ وی، اوکوں وی 32 ملزمان دے رلے کل سزا سݨائی ڳئی ہے۔ تے اے جناب، باقی جیڑھا ہے، اڄ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دے وارنٹ وی جاری تھئن۔ اے ہن خیر خبراں جناب۔ 9 مئی دے مقدمات دیاں۔ تے اڄ سندھ دے سینئر وزیر شرجیل انعام میمن وی میڈیا ٹاک کیتی ہے۔ انہاں نے آکھیا جو 9 مئی دے واقعات میں ملوث لوگوں کوں معاف نہیں کیتا ونڄ سڳدا۔ 9 مئی the master mind Adiala jail Rawalpindi اچ ٻیٹھے۔ کہیں سیاسی رہنما کوں سزا تھیوے، اے کوئی خوشی دی ڳالھ کوئے نی۔ ملک دی اہم املاک تے حملہ کرݨ تے جلاؤ گھیراؤ کرݨ سیاستدانیں دا کم ہرگز کوئے نی۔ پاکستان اچ انتشار تے دہشت گردی دی سیاست دی کوئی گنجائش کوئے نی۔ اے جناب اڄ گفتگو کیتی ہے شرجیل انعام میمن صاحب نے۔ انہاں نے کل پشاور دے وچ ہک آل پارٹیز کانفرنس تھیوݨی ہے حکومت دی طرفوں۔ اڄ پیپلز پارٹی نے وی تے جمعیت علماء اسلام فضل الرحمان گروپ نے وی اوں اے پی سی اچ شرکت توں انکار کر ݙتے۔ انہاں نے آکھیا جو حکومت دی جیڑھی اے پی سی ہے، اوندے وچ اساں بالکل شریک نہ تھیسوں۔ اے ٹی سی راولپنڈی 26 نومبر دے ترے مقدمات دی سماعت دے وچ عدم حاضری تے پی ٹی I دے رہنماواں دے وارنٹ گرفتاری جاری کیتے۔ عارف علوی، علی امین گنڈا پور، شاہد خٹک، خالد خورشید خان سمیت حماد اظہر، عمر ایوب، اسد قیصر تے ݙوجھے رہنماواں دے وارنٹ گرفتاری جاری تھئن۔ اے ہے جناب اڄ دیاں راجدھانی دیاں خبراں۔ ٻیا اپڈیٹ جیڑھی ہوسی تاں ݙیسوں سبھائیں۔ ظاہر ہے کل وی ایہی خبراں ہوسن، موسم ہوسی، بارش ہوسی، 9 مئی دے مقدمات ہوسن، کیونکہ سپریم کورٹ نے آرڈر ݙتا ہویا ہا کہ مقدمات تساں جلد از جلد، 4 مہینے the time ݙتا ہا، غالباً 4 مہینے the time جیڑھا ہے او پورا تھیندا پیا۔ اوں توں پہلے پہلے اے جیڑھے مقدمات ہن، عمران خان صاحب دے اتے وی 9 مئی دے مقدمات ہن، جیڑھے لاہور وچ ہن، اتھے راولپنڈی دی دہشت گردی دی عدالت دے وچ جیڑھا اے چلدے پئن، انہاں دے فیصلے وی آوݨن۔ باقی لوگ وی، اے خیر خبراں ہن جناب۔ وفاقی دارالحکومت اسلام آباد وچوں۔ تے باقی خاص خبر کائنی، جو بارشاں تے 9 مئی پی ٹی I واسطے اے خبراں ہن تے پاکستان دے عام عوام واسطے خبراں یا بارش ہے، مینہ ہے، موسم دی خرابی ہے۔ تے تمام لوگ اپݨا خیال رکھن، موسم دے حوالے نال بارشیں توں بچݨ کیتے سفر توں گریز کرن، خاص طور دے اتے جیڑھے پہاڑی علاقے ہن جتھاں لینڈ سلائیڈنگ دا خطرہ ہے، او خاص طور تے گلگت بلتستان تھی ڳیا، خیبر پختونخوا دے پہاڑی علاقے ہن، یا وت ساݙے سرائیکی وسیب دے ٹانک، ڈیرہ اسماعیل خان، ڈیرہ غازی خان، راجن پور، اتھاں وی جیڑھے پہاڑی علاقے ہن، انہاں دے ندی نالیں دے وچ طغیانی دا وی خدشہ موجود ہے، لہذا اتھاں وی لوگ محتاط رہون۔ اے خیر خبر جناب راجدھانی دی۔ باقی خبراں توں کریسوں واپسی تے سبھائیں۔ ول تک میکوں ݙیو اجازت، ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر کرائے، چینل وی سبسکرائب کرائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کر گھنائے، اگر ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی ایکوں ری پوسٹ کیتا ونڄ سڳدے۔ تب تک میکوں اجازت، رب سوہݨا دے۔